ایم ایس بیگ انت، ایشی تہا اسپیشلائزیشن ایم ایس کراچی بوگا، ادا بوگا نہیں نا؟ سر جی نہ، ادا نہ بیگ ہیں۔ اسپیشلائزیشن اسلام آباد، لاہور اور گمبٹ یونیورسٹی انت، ادا بیگ انت اور کراچی بیگ انت۔ ایشی تہا اسپیشلائزیشن ایم ایس کے تہا بیگ انت، آرتھوپیڈک تہا بیگ انت اور ششی علاوہ نیورو تہا بیگ انت اور پیڈز تہا۔ اور نوکیں یکے آتا ات گائنی اور گائنیکولوجی اینڈ آبسٹریکٹ تہا۔ ایش تہا فیمیل انت کہ گائیڈ کننت کہ چے حسابا ایشانی پری پریگننسی چے حسابا مینٹین کنگی انت۔ جی واجہ کریم شاہوانی چہ پنجگور ءَ فون ءَ۔ السلام علیکم کریم شاہوانی صاحب۔ وعلیکم السلام واجہ، تو وش ات؟ وش ات کہ مراگشا واجہ کریم شاہوانی۔ من نہ شمئے کرا ڈش و کیبل سسٹم است، مئے پروگرام ءَ چارگا یا مطلب سمجھائے من پروگرام حوالہ؟ جی واجہ، مئیگا کیبل ہما شمئے سیلابی آتے بلڑے چے شمئے ہمے مواصلاتی نظام درہم برہم بوت، مئیگا پیش دارگا نہ۔ ہاں۔ مئے کیبل والا روت کتا، گوشی آئے گا نہ، ڈشا آئے گا نہ۔ جی۔ ما شمارا گندگا نہیں۔ ما سر جان سلامتی حوالہ گپا ہیں، خاص کر فزیوتھراپی کی ایک الگ فیلڈ ہے کہ دو ایکسپرٹ ڈاکٹر ہیں، یکے تی علاقہ گئے، ڈاکٹر راشد تی پنجگور ہے، و دگہ یکے خاران گئے، ڈاکٹر اکشے کمار، و ما بحث و تران کریں فزیوتھراپی و علاج و یہ بابتا۔ پر جان سلامتی حوالہ اگر تو گپے جنے۔ جی۔ جی، جی، جان سلامتی باری ہے، ہر چکے گپ جنے، گپا شپا روچ کنے، روچا شپ کنے۔ پرچا مرچی باندا یہ نادراہیاں وتی مختلف نا سر چست کتا۔ جی۔ مخلوق را وتی لپیٹا زرتگے۔ کینسر شکل ببان، بریسٹ کینسر شکل ببان، یا کہ دگہ یعنی کہ ٹوئیں بیماری بنتے، تو یہ مخلوق را لبزوس بنتے۔ ہاں۔ بلے گپ ایش انت کہ ایشانی علاج معالجہ بروقت کنگی انت، ڈاکٹر با بہتر زاناں۔ ہاں۔ باقی فزیوتھراپی ہم شریں چیزے کہ مخلوق فزیوتھراپی کنتے، چاہیے چے چیزے حاصل کنت تو الم آرا رسیت۔ او ہر ایک چیز کہ فزیوتھراپی واسطہ ہما چیز کہ ضرورت ہے، لازم برو، او چیز کارا بکنائینی تو لازم بہتری گندی۔ پرچہ ایشی توکا بہتری است۔ جی۔ و باقی گپ ایش انت کہ سر، ما یک گپے گوں ڈاکٹراں شیئر کنگ لوٹیں۔ تو گوشا سائنس ءَ ہر تھوڑا ترقی کتا۔ فلاسفر گوشاں، درا گوشاں، چے کہ تخلیق کار گوشاں۔ جی۔ و باقی ہما سائنس دان کہ ہستاں یا ڈاکٹر، تو سائیکولوجی ڈیزیز کہ ہست، آ ہست مردم را لگوکیں۔ تو آئی یعنی کہ گولی ہاں، لمیٹڈ، لمیٹڈ، سوری۔ جی۔ یعنی کہ مسئلہ یعنی گپ ایش انت کہ سال بھر آنی گولی ورگ لوٹاں۔ ہاں۔ تو آ وقتی کہ گولیاں وقتی کہ تو یلہ دا، تو پدا ہما ڈیزیز، ہما مرض کہ ہستیں دوبارہ پدا ترا گپتیں۔ پرچا آدگہ مرضانی توکا اے چیز نیستیں، وقتی کہ تو میڈیسن وقتی کہ یوٹیلائز کنے، کارمرز کنے، گڑا تیا چما جڑا بیماری ختم بی۔ بلے تنگی سائنس ءَ ہچ قسمیں وڑیں ترقی نہ کرتا کہ سائیکولوجی ڈیزیز کہ ہستیں چما وجود ءَ ختم بہ بیتیں۔ انو 15 سال بی، 20 سال بیتیں، 30 سال بی، تاں کہ زند تا حیات ترا گولی ورگ لوٹی۔ جی۔ آیا یہ سائنس کدی ترقی کنت تو یہ سائیکولوجی ڈیزیز ہے، ہما مرض کہ ہستیں، یک لمٹ یا اندازے آئی دوا بنتیں۔ بلے انو بوگا انو ما زندگانے پرچا کہ منی چندی چیز تو کان والے۔ منت واراں، شکر اللہ باوٹ۔ ہاں جی، مہربانی کریم شاہوانی صاحب، تئی محنت کہ تو مدام اے دیوان ءَ گپاں وتی حیال لیکہ درشان کنے۔ لازم قدرت مقابلہ نہ بی، لازم میڈیکل سائنس ہما چیز کہ قدرت نظامی چیزے جوڑ کن یا آزے جوڑ کن، آئی پدا علاج بھی ہما سسٹم نہ بی، بلے پدا بھی مزنیں دیمروی اتکگ کہ آ نادراہی علاج بھی دراجیں مدتے ءَ آئی اثر نہ بی۔ لازم میڈیسن پدا یہ سورس سے وسیلہ میڈیسن بھی یا دگہ آپریشن یا دگہ چیزے بھی تو لازم آ وسیلہ ہوں۔ بلے آ ہمشیں قدرت ءَ گوں مقابلہ نہ کناں۔ بلے پدا بھی تو گوشت کنے کہ آئی ءَ ٹائم ءَ وتی وھد ءَ گوازیناں، مطلب اگاں آزے بیمار بی تو آئی علاج کنے، آ ترا باز وقت ءَ جن۔ ہما چیز کہ نیچرلی بوتا تو آئی مقابلہ الما نہ بی۔ تو دوائی، میڈیسن دیگ، وی لازم حصہ ہاں، آہانی وتی ڈاکٹرانی ہدایت و طریقہ، تو لازم آہانی سر مردم پابند ہیں کہ آہانی سر عمل بکن۔ ڈاکٹر راشد، انچو کہ لہتیں کورس ہاں نا، فارمیسی حوالہ گپ جا، اور دومی تو فزیوتھراپی حوالہ گپ جا، ایف ایس سی بنیاد ءَ باں اشانی ایڈمیشن بی۔ اور اشانی مختلف فرقاں بگوش تاکہ مئے اے دگہ ورنا اشانی داخلہ زورگا یا وانگ ءِ شعبہ ءَ یکی دومی ءَ گوں ریلیٹڈ ہستاں یا جدا ہاں۔ ایف ایس سی بنیاد ءَ پرچہ ایم بی بی ایس ءَ ہر کس سرپد بی کہ آ وتا بعد ڈاکٹر باں بولان میڈیکل کالج ءَ۔ بلے اے دگہ لہتیں کورس آں کہ یونیورسٹی ءَ بوگا ہم، دگہ ادارہ بوگا ہم، اگاں اشانی بابت تو سرپد بی۔ جی ہاں سر، بالکل ایش ہیں کہ اگا ایف ایس سی ڈی پی ٹی برزگا، ڈی پی ٹی او۔ جی ہاں، ڈی پی ٹی ہمیں فزیوتھراپی ہے۔ ہاں، ڈی پی ٹی او، ایشی پرک ءَ بوش ہو۔ ڈی پی ٹی فزیکل تھراپی یکیں ڈاکٹر آف فزیکل تھراپی ٹوٹل نام ہے، جو ایچ ای سی ءَ مرا داتا ہی نام آ رہا کہ مطلب مئے ڈگری ءِ نام ڈی پی ٹی ہے، ڈاکٹر آف فزیکل تھراپی۔ تو ایف ایس سی ءَ بعد اگا گونڈو ءَ کسی 60% آئی مارکس بننتے ایف ایس سی بیسا، تو پدا آئی ٹیسٹ بیت، یک میرٹ بیس ٹیسٹ بیت، تو بلوچستان یونیورسٹی بھی ہر سال آفر کنگا ہیں، باقی لہتے پرائیویٹ انسٹیٹیوٹ ہم کوئٹہ تا آفر کنگا ہیں، یک تے بی ایم سی ہیں جو آفر کنگا ہیں ڈگری۔ اسی پدا جو کیسے کمپیٹیٹو باز ایگزام ہوتا۔ فارمیسی نیمگا روتے ہیں، لہتے آنی ہر یونیورسٹی نو فارمیسی، بلوچستان یونیورسٹی ہنو آفر بوگا ہیں، ایس کے بی جو یونیورسٹی ہیں، ایس بی کے۔ ایس بی کے یونیورسٹی، اودا بھی آفر بوگا ہیں۔ اودا ڈی پی ٹی فارمیسی دوئیں ہستے؟ جی نا، اودا یک فارمیسی ہستے۔ فارمیسی پدا ایک الگ اسپیشلٹی کہ ڈرگز آنی حوالے۔ جی ہاں، ڈرگز آنی ہما کستے بنائینگ اور آنی ہما کستے ذرا سسٹم بارے ہیں۔ آ تو الگ فیلڈ ہے۔ یہ ایک الگ اسپیشلٹی ہے جو فزیکل تھراپی ہستے۔ مطلب پاکستان تہا، خصوصاً بلوچستان ڈاکٹر آف فزیوتھراپی۔ جی ہاں، ڈاکٹر آف فزیکل تھراپی جو ایچ ای سی ایچ نام داتا اور انٹرنیشنل لیول ابھی نام ڈاکٹر آف فزیکل تھراپی ہے۔ اور ایچ ای سی انو ریسنٹلی پدا جب کورس آ را کیشی اپ گریڈ کرتگا from 4 years to 5 years with 1 year experience clinical، جو ہاؤس جاب ایم بی بی ایس والا بھی ایم اے سبجیکٹ اور ایم بی بی ایس سبجیکٹ 95% تو وہ آلموسٹ سیم ہے۔ اچھا۔ باقی آ بھی یک سال پد جب فارغ بنتے ہیں اور ہاسپٹل ہاؤس جاب کرنتے ہیں، ہمیں حساب ایچ ای سی آ مینڈیٹری کرتا ڈی پی ٹی واسطہ بھی 5 سال بعد شما ہم ہاسپٹل تا ہاؤس جاب پہ کنے تاکہ ہر وارڈ تا ہر پیشنٹ تا شما انٹریکشن بہ بنتے۔ تو آئی علاوہ نوٹیفکیشن پدا داتگ ایچ ای سی نیمگ شے اتگ کہ ڈی پی ٹی ایش انت، جو ہر کس ڈی پی ٹی کرت، 5 سال گریجویشن کورس، 1 سال ہاؤس جاب کو، گڑا آ انڈیپینڈنٹلی کلینک اوپن کرت کن اور ڈائریکٹ پیشنٹ ڈائگنوز کرت کن، ڈائریکٹ پیشنٹ اٹینڈ کرت کن، تے بجائے کہ ریفر بوگا۔ مطلب ایچ ای سی ڈاکٹر ہم لفظ یا بری نہ داتگتی، پدا داتگتی کہ ڈاکٹر۔ ایچ ای سی نہ دات، ایچ ای سی نہ، باقی مطلب ایش کہ منوپلی چلا گئے نا بلوچستان، چاہے پاکستان تہا، کا گوشی منی پروفیشن سپیریئر بھی، دومی پروفیشن ہرچی کا اگر ڈیمانڈ ہے، بلے چونکہ ایک کوہنترین ہے، گڑا گڑا نوں شما ڈاکٹر گوشت کنے نہ کنے؟ ایچ ای سی رولز آنی حساب شما گوشت کنے۔ ایچ ای سی ہمارا منگا ہے، میں کورس آؤٹ لائن ہنچین ہے۔ تو ظاہر ہے، اما وتی نام دیما ہم لکھن ڈاکٹر اور ایش مینڈیٹری لاسٹ ہم فزیوتھراپسٹ مینشن کرنا۔ فزیوتھراپسٹ۔ جی ہاں، ڈاکٹر اور اینڈ جو چیز تے، فزیوتھراپسٹ مینشن کرنے ایشی حوالے۔ باز جوان۔ جی شرف دارا، انچو کہ فیلڈ شعبہ باز آں، ہمیں خاطرہ ایم بی بی ایس ہر کس کے چک کہ من ڈاکٹر باں، تو آئی مزنیں خواہش است، بلے یہ نہیں کہ اگر ایم بی بی ایس ایڈمیشن نہ بی، تو یہ ہوں یک شعبہ ڈی پی ٹی حوالہ بی یا فارمیسی بی یا چمانی حوالہ ایکسپرٹ باں۔ یک فون ور چارے کہ مارا فون۔ السلام علیکم، پی ٹی بولان۔ السلام علیکم۔ چی حال ہے واجہ؟ واجہ طبیعت جوڑ خیر وشے، واجہ تئی تو وتی ناما بوش کجا اندا گپا ہے؟ من سلام گپا ہوں شیر سریابا۔ جی واجہ۔ چے گوشے مروچی پروگرام تو چارگا ہے، یہ بارہ چیزی گپی جنے؟ فالج انت منا۔ فالج ہے۔ ہاں۔ ہاں۔ اے تک 6.5 ماہ، 7 ماہ بی۔ جی۔ 7 ماہ بی۔ جی۔ نوں کہ استاں کم معمولی من گشت کنی۔ ہاں۔ اے لیفٹ سائیڈ، لیفٹ سائیڈ دستا کے۔ ہاں۔ اے چپیں پادا بی۔ جی۔ چپیں دست و چپیں پادا۔ جی۔ ایشی دیگہ دوائی، گولی، انجکشن است کہ؟ عمر جستا ہے بیٹا۔ تی عمر چچکے ہیں واجہ؟ عمر چچکے ہیں؟ جی؟ تی عمر چکے سے؟ عمر؟ منی بس تقریباً 65 سال۔ تو عمر چچکے تو کو؟ اس کو شما؟ بس 65 سال بی۔ 65 سال۔ جی۔ نی من صحیح والا چو گشت نہ کنی، اور منی کار نہ کنن۔ جی۔ چپیں دست ءَ۔ نوں اے پریشان، انجیکشن یا گولی اے شاید سچیں۔ ڈاکٹر نندوک ءَ مشورہ بدے۔ ہاں، واجہ ڈاکٹر تئی گپ سرپد بو نوں، ہاں، انشاءاللہ ڈاکٹر جواب ہم داں، تئی مہربانی واجہ، سلامت بات۔ جی ڈاکٹر جی۔ مہربانی واجہ، اچھا، سر، مہربانی۔ ایش ایں کہ پیشنٹ ایج ہم 65 پلس بوت کا اور پالج ہم کرونک آتا نوں، مطلب 3 ماہ سے برز انت، ایکو 6.5 ماہ ہسٹری دے گئے، 6.5 ماہ، 7 ماہ بیت ہے۔ پالج انت اور طلب کنگ ءَ گولی۔ اور اے ما گوشگ لوٹیں، مطلب یک ٹوٹل عوام آرا ہرچی کا کہ است، مطلب عوام اویئرنس واسطہ کہ پالج یک اشتمبو دوبارہ ریہیبلیٹیشن پروسیس بیت ہیں کہ ہرچی کا کوشش کناں پیشنٹ اما مسلز ہستاں آ مزید ڈیمیج مہ بنتے، مسل ایٹروپی تہا مرنتے۔ یک مسل اگر استعمال نہ بیت ہیں، مطلب جنرل نالج یہ واسطہ ما شیئر کنگ لوٹیں واجہ کہ مسئلہ جب پالج کے بیت ہیں، دماغ یک حصہ یہ تہا بلڈ کلاٹ بھی بنیت ہیں، یا تو جو ہما ویسل ہیں، آ رپچر بیت ہیں، شاہی وجہ پالج مردم ور بیت ہیں۔ ہما حصہ کہ کار کنگ یلہ کنتے ہیں، تو بعض مردم لیفٹ سائیڈ افیکٹ کا، بعض مردم رائٹ سائیڈ افیکٹ کا۔ اسی طرح ایش ہیں کہ بہترین اسی علاج فزیکل تھراپی ہے۔ اور ایشی ایکسرسائز، ایکسرسائز ای وجہ کنا تاکہ مسل ایٹروپی نیمگا مرے، مسل آستہ آستہ کمزور مہ بنتے۔ تو جنرل فینومینا ہے نا کہ یک مردم رو باڈی بلڈنگ کنتے، ایکسرسائز کنتے، آستہ آستہ مسل مزن بوان بنتے۔ تو ہر پیشنٹ کہ ما گندم پالج ہے گی، یا تو کرونک بھی یا تو ایکیوٹ تہا بھی، تو ہمارا گوشن ایکسرسائز، لاتے ایکسرسائز، اسپیشل ایکسرسائز، آ چیز آئے نہ کنگی۔